السلام علیکم، ساݙا یوٹیوب چینل ݙیکھدے پئے اصغر علی پتافی، میں تہاݙا میزبان اصغر علی ویور۔ سݨاؤ تہاݙا کیا حال چال ہے؟ میکوں امید ہے میرے ویور ٹھیک ٹھاک ہوسن، خوش ہوسن۔ ساݙی ہمیشہ تہاݙے واسطے دعا دی، جت رہو ہمیشہ خوش رہو تے ساݙے چینل کوں کر ݙیو سبسکرائب تاکہ آوݨ والی ویڈیو دی نوٹیفکیشن سب کوں پہلے تساں تک پہنچ ونڄے۔ اڄ اساں تہاکوں ݙکھیسوں پراݨے زمانے والی ٹیپ، جیہڑیاں کیسٹاں وی موجود ہن، او وی اساں تہاکوں چلا تے ݙکھیسوں۔ اے بھائی صاحب دی اے ٹیپ، پہلے سب کوں پہلے پچھدے سے بھائی دا ناں۔ بھائی محمد مصطفیٰ جی۔ مصطفیٰ صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ ٹھیک ہے، شکر الحمدللہ، سب خیر خیریت ہے۔ ٻیا خیر لڳی پئی جناب؟ اللہ دی رحمت، تساں سݨاؤ، ٻیا ٻال شال ٹھیک نے تہاݙے؟ سب الحمدللہ، اللہ دا شکر لڳا پئے، ٹھیک ٹھاک۔ ٻیا حال چال ہے؟ ٹیپ کوں کتنا عرصہ گزر ڳئے تساں رکھی ہے ٹیپ؟ تے تقریباً جی 30 سال تھی ڳئے۔ 30 سال تھی ڳئے ٹیپ رکھی ہے؟ ہاں جی۔ صحیح، صحیح۔ اڄاں صحیح طریقے جیویں پہلے چلدی، ہݨ وی ایویں چلدی ہے؟ ہاں جی، ہݨ وی ایویں چلدی ہے۔ صحیح۔ نور جہاں دی کیسٹ سݨدے ہاں۔ جی۔ ناز حسین بھٹی۔ جی۔ عالم لوہار۔ صحیح۔ جیڑھے پراݨے گویے نے، او سارے سݨدے ہاں۔ صحیح، صحیح۔ بڑے شوق نال، شوق نال ٹیپ لئی ہے بھائی۔ صحیح، صحیح۔ اے بچپن دے دور اچ ٹیپ لئی سی؟ ہاں جی، ہاں جی۔ صحیح، صحیح۔ بچپن توں مینوں شوق ہے۔ ویور تہاکوں ݙسیندا ونڄاں، اے سوگو دی ٹیپ ہے، اے لکھیا پئے، ݙیکھدے پئے سوگو دی ٹیپ۔ اڳے جݙاں ٹیپ چلیندے ہوئے، سلاں تے چلیندے ہوئے پہلے وی؟ ہاں جی، ہاں جی، سلاں تے۔ صحیح، صحیح۔ ہݨ سلاں تے کینویں چلاندے؟ ہݨ سلاں تے نہیں چلاندے جی، ہݨ بیٹری تے چلاندے ہاں تے بجلی تے چلاندے ہاں۔ صحیح، صحیح۔ دوویں کم لیندے ہاں۔ صحیح۔ جی غلام مصطفیٰ صاحب، ہݨ اساکوں ایندے وچ نا کیسٹ چلا تے تساں ݙکھاؤ۔ ویور تہاکوں ݙسیندے ڄلوں کہ کیسٹ دا جیڑھا دور ہے ہݨ ختم تھی چکے۔ اے بھائی غلام مصطفیٰ کنے اڄاں وی ڈھیر سارے کیسٹاں موجود ہن۔ مصطفیٰ صاحب کنے اے جیڑھی کیسٹ ہے، عنایت حسین بھٹی دی کیسٹ ہے۔ جی جناب، اے چلا ݙکھاؤ اساں کیسٹ ساݙے ویوراں کوں وی۔ نور جہاں۔ جی سݨواؤ نور جہاں۔ کبوترا۔ دوہڑیاں دی۔ ہاں، صحیح۔ سرائیکی دوہڑے ہن؟ سرائیکی دوہڑے نے یا مطلب ہے کہ دوسرے نہیں ہوندے، جنگلی۔ جی، جی، سݨواؤ چلو۔ ہاں۔ خاک کرنا۔ واہ جی واہ۔ تے بالفرض او تینوں منہ تے مارن، میݙی اے ڳل یار منینا۔ جی ویورز، اے جیڑھا کیسٹاں ݙیکھدے پئے ہو، اے ٻہوں ہی پراݨے دور دیاں کیسٹاں ہن۔ اڄ کوں تقریباً 20، 25 سال کیسٹاں ہن۔ اڄ کل اے کیسٹاں کتھیں مل ونڄݨ وی ناممکن ڳالھ ہے، کیونکہ انہاں دا دور تھی ڳئے ختم، میموری کارڈ دا دور آ ڳئے، جدید دور آ ڳئے، دور ایجھا آ ڳئے جو ہݨ جیڑھا مطلب ہے کہ ڳاوݨے میموری کارڈ اچ ڳاوݨے استعمال کیتے ویندن۔ اے کیسٹاں بالکل ہݨ اڄ کل ہن کائنا، موجود ہی کائنی۔ ایں بھائی کنے اے کیسٹاں موجود ہن۔ جیڑھا ٹیپ وی ݙیکھ سڳدے ہو تساں کتنی سنبھالی ہوئی ہے، بھائی صاحب نے ٹیپ سنبھالی ہے۔ اے سوگو کمپنی دی ٹیپ ہے جی۔ ہیندے وچ پہلے دور دے وچ کتنے سال پوندے ہن بھائی صاحب؟ 6 سال۔ ہیندے وچ پہلے 6 سال پوندے ہن۔ اے وی بس ایندی پھٹی ݙیکھدے پئے وے، ایندی پھٹی ہوندی ہے۔ ہاں۔ اے پھٹی کھولیندے ہن، ہیں جا تے سال پوندے ہن۔ ہیندے وچ ریڈیو وغیرہ وی دا نشان ہے سائیں۔ اے ایف ایم دا، ٹھیک ہے۔ اے وی بس ݙیکھدے پئے ہو۔ ہاں۔ F M, T V, short, M W, یعنی کہ میڈیم ویوز، ہاں جی۔ جیکوں میڈیم آکھیا ویندا ہا۔ ہاں جی، ہاں جی۔ تے ٻہوں ہی اچھی ٹیپ ہے۔ اپݨے دور دے وچ ہیں ٹیپ دی ٻہوں ہی اہمیت ہے۔ ہاں جی۔ کیونکہ ہݨ دور، پراݨا دور ختم تھی چکے، ہاں، نواں دور آ ڳئے۔ ہݨ ایندا سپیئر پارٹ نہیں ملدا نا۔ ہݨ ایندا سپیئر پارٹ کائنی ملدا؟ کوئی نہیں ملدا۔ صحیح، صحیح۔ پتہ کیتا، نہیں ملدا۔ جی۔ او دن جیڑھیاں شیواں بس پہلے دور دیاں سی، انہاں دا سامان بند تھی ڳیا۔ بند تھی ڳئے، صحیح، اچھی ڳالھ۔ چلدی پئی ہے، چلدی پئی ہے، جدوں بند تھی ڳئی تے بس کم ہو ڳیا۔ صحیح، صحیح، صحیح۔ میں کہا چلو اللہ وارث ہے۔ ٹھیک ہے بھائی صاحب، غلام مصطفیٰ، بڑی مہربانی، شکریہ۔ خیر کرے۔ Thank you viewers, مہربانی۔